ولكم رحمتنا من قسط حمده كبر الجلال والكريم وبكيانيا بنا قدوس ገብርኤል መልአክ ሰላምታ ሰላም ለክልሁ ህሊና خدم كله سلامون كله عند እግዚአብሔር ጸሎት ሰላም ለክልሁ ንስማ ወንስ ተባረክ ይፈርሱን ግሩብዩ ወተሰጋ ለይሰሚ ኦብዚ ድረን ካቀቀ ወለከመወሩ ህጻናት እንደሚሆኑ ሰፈር ያንተ ክላስ እንጨርሳለን። Is it third class and second class? Yeah. मैं कार्य वास्ता ताश में मतलब मैं साथ से निकलता हूँ तो पता नहीं होता በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ። መዝሙር እንዘምር ከመሃሌኩም ስለ እግዚአብሔር አሜን። ስለ እግዚአብሔር አምላክና ባና ደማቶ ዝኸበረ አንተ መስገን ነው። እሺ ከንፋር እግዚአብሔር ወዘመሳ ለከና ሰደሰ መዛሙር ለምና ቀሪው ማለው መዝሙር ኦ ጎይታናት መዝሙር እንዘምር በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ አሜን። በአማራነት ቅድስት ድንግል ማርያም አሜን። ተረዳድን ቅዱሳን መላእክት نعمن أمنا حبيبنا نزل
የተባበረ ክላስ ብዙ ራሱ አጌት ሰማኔት ልመዝሙር እንዝማን ስማግን ምግን መንፈስ ቅዱስን ናይ ዴና ቅድስት ድንግል ማርያም አማላጅነት ናይ ቅዱሳን መላእክት ሰማዕታት ጻድቃን ተራዳኢነት አሜንና አጌተ ሰማኒ አፍራፍቲ ስፍራ አጌተ ሰማኒ Safir Sentano
መስቀል
بعد ذكرنا زمار ملاك يسمعنا زمار ملاك يسمعنا زمار ملاك يسمعنا بعد زوج ذكرنا كم يوم زلنا كابلنا بدل كبسات عند عبيو بتصدق عبيو مشكور زلوا كل جزء بشر صورة محبر يتكلم سر زخانة حاكم مزيابير ونبص سر زخانة صورة الجبران لهم يقبعنا طبعا يقدر في الجبران لهم يقبعنا نزيهم بصورة دينهم بيقبعوا يقبعنا مو بحق تبزل هنا عابينا سقع بزعل بينا زي أو كدس كريستيان كبزل لنا صور لما سقع مشرشاه يوضو أو كدس كريستيان يبلي لنا زي الله لما عندي كلنا فريدنا كبزل لنا نبرك لي سبت يومي رابعي كوينو دب صومون كل سلسلتنا لنا تقدر تسلي تسلت دامجي مريا بقرمين سلسلة زور ليا سلسلوني كل 4 سنة بتينا حرفنا لنا سلسلة مقصر كلنا 4 تصوم كابي يجمر كل جزء كاب سلسلة كاب زور ليا يجمر مالك كاب هو ليلو سلسلة مالك تاينا يا مهجي هو لينا يا نامزه هو مالك مالك هذا مالك هذا خبز بل ما يجلس خبز وصي هو دبل كاب هذا زوصي هو دبل سلسلة زوانة بقوم سلسلة سلسلة نبلغنا تبغينا قل تسلابتي 4 سلبتنا مجمع تاينيرا زورنا نيرنا تمايرنا كاريتي قدس أسيتي مقرا رابعي كيلو معن تلما مساوي مالت انتاي مالت انتاينا زحامة مايو الحموم سب انتاي بحال قدس مساوي يزبሃል زحامة سب اتي حمام استغلال عينة حمام كل غير ናይ መንፈስ ክኾን ይኽእል ወይ ድማ ናይ ስጋው ክኾን ይኽእል ብሓፈሻ ግን ነቲ ዝረአ ሰብ ዝሪኦ ሕማም ብግእዝ ክፅዋዕ ከሎ እንታይ ዝበሃል ሓደ ሰብ እንተሓሚሙ እንታይ ዝበሃል ማለት እዩ መፃጉዕ ይበሃል ስለዚ ሎማዓንቲ ቅዱስ ቤተክርስትያንና ድማ ትምህረና ትምህርቲ ብዛዕባ እንታይ እንተኢልና ብዛዕባ ጎይታ መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ኣብ ምድሪ ኣብ ዝመፀሉ ነቶም ሕሙማት ክፍውሶም ከሎ እንታይ ይገብር ከም ዝነበረ እንታይ ይጋጥም ከም ዝነበረ ኣንሕና ብኡ ተሞርኪስና ኣብ እናሓመሉ ግዜ ብስጋ ብመንፈስ ኾና ኣብ እናሓመሉ ግዜ እንታይ ክንገብር ከም ዝግባኣና ቅዱስ ቤተክርስትያንና በዚ ዕለት እዚ መልእኽቲ እተመሓላልፈልና ማለት እዩ እቲ ታሪክ ብዓብዩ ኣብ ወንጌል ዮሃንስ ምዕራፍ 5 ከምቲ ኣቐዲምና ቀዲሙ ኣብ ማእኸል ቅዳሴ ዝተነበበ እቲ ታሪክ ኣብኡሎ ብሙሉእ እቲ ታሪክ ኣብኡሎ ማለት እዩ እቲ ታሪክ እንታይ ዝብል ንዑ እንዳንበብና ብሓደ እንዳንበብና ክንሪኦ ክንፍትና ክንፈቕድ እግዚኣብሔር ማለት እዩ እጂ ኣብቲ ታሪክ እንታይ ዝብል መሰለኩም ድሕሪ እዚ ድማ በዓል ኣይሁድ ኮነ ኢየሱስ ናብ ኢየሩሳሌም ደየበ ኣብ ኢየሩሳሌም ኣብ ጥቓ ደገ ኣባጊዕ ከዓ ብዕብራይስጥ ቤተ ሳይዳ ዝበሃል 5 ጋብላ ዘለዎ ቐላይ ነበረ ኣብኡ ናይቲ ማይ ምንዋዝ ዝፅበዩ ብዙሓት ሕሙማት ዕውራትን ሓንካሰን ልሙሳትን ይልቅሱ ነበሩ ይብል ናይቲ ማይ ምንዋዝ ዝፅበዩ ነይሮም ቀፂሉ እንታይ ይብል እናሓንሳ መልአክ እግዚኣብሔር ናብ ተቐላይ ወሪዱ እቲ ማይ የናውፆ ነበረ እቲ ቅድም ወሪዱ ኣብቲ ዝተናወፀ ማይ ዝኣተወ ከዓ ካብ ዘለዎ ኩሉ ሕማም ይሓው ነበረ ይብለና ስለ ተቓላቱ ሽም እግዚኣብሔር ኣምላኽና ዝኸበረን ዝተመስገን ይሁን እዚ እዋን እዚ ኣብ ብሉይ ኪዳን ነይሩ ብሓድሽ ኪዳን ኣብ ብሉይ ኪዳን ነይሩ ሓድሽ ኪዳን ኣብ ብሉይ ኪዳን ማለት ጎይታ መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ሓድሽ ኪዳን መዓስ እዩ ስርዓት ሓድሽ ኪዳን መዓስ ተሰሪዑ እንታይ ኢልና ብዕለተ ዓርቢ ሒዞም ብትንሳኤ ድማ ፍፅምነት ዝረኸበሉ ግዜ ማለት እዩ እዚ ሓድሽ ኪዳን ንብሎ ቅድሚኡ ዝነበረ ግና ኣብ ብሉይ ኪዳን እዚ ኩነታት ዝፍፀም ዝነበረ እንታይ ኢልና ኣብ ብሉይ ኪዳን እዩ ዝፍፀም ነይሩ እቲ ታሪኩ ከም ዘንበብናዮ ከም ዝረአናዮ መፅሓፍ ቅዱስ ብዓብዪ ከም ዝመስከረልና እንታይ ዝብለና ማለት እቲ እዋን እቲ ሰባት ምንዋፅ ናይቲ ቀላይ ይፅበዩ ነበሩ እቲ ተቐዳዲሙ
قلعي مستناوة قلعي منافت قلعي زعاتوا السوق كل زنبور حمام تحقون نبر مالذي يفوز نبر إذا مفواس زي ناجزي أبيرو كل جزء مفواس ناجزي أبيرو نسب زوها بايكونن نابنر أب زعات جابر أملاك لكلمات مسيح زنقرو قال نيرو زحبا مفواس مالذي تايبل أبغى العشرين شيشان معرف عسى تحمش أبغى العشرين شيشان أسيعو دما دمس إكزيابير أملاكا تدقي كانت سمع خايبر مجبران تاي تقبر كاخت فوز انتاي مغام كنقرو خلون لكلمات مسيح تايبلو مجبران دمس إكزيابير أملاكا تدقي كانت سمعها إتعاب قلمي قلع زغانها انت قبر خايبر حجيزي ناي مفواز انتاي مالديو قلما قلتيو انتايبل دمس إكزيابير أملاكا تدقي كانت سمعها إتعاب قلمي قلع زغانها انت قبر كا نزازاتون صن انت بلكا كل حقوقاتو دما انت حلوها نتي أنا نابد سوين سرت وحمام أكسر كاني نتي حمام تسقاون زنفسون نعمات أيقرر كاني مالتيو أكسر كاني مجمرة كده تاخد قبران لك مجمرة تاخد قبران لك إنتي دمس زيابير تدقي كان سمع أبقميوها قنع زغانا تقبر تزازاتون صن انت بلكا نتزازاتو نحبتاتو صن انت بلكا ناتي نقل صاوين سرقو حمام أباقان تاي قبروني أي صدوني فمي أنا اتزاقو يكا بزيامير أملاكا زبن كالان لنا مالي سلازي بزيامير أملاكا نعاقا زحو يكا زفوسكا معاشين تايبكا تزازاتو مستحلو دمسو مستسمع نتزازاتو لما كم تزقبا أمالتيو حجي كسمع تخليها قال زيارة كسمع تخليها تزازاتو كسمع تخليها قل كم تزقبا كتايز بلا نازل مالتيو سي إتي أبقنيو قنوع زغانا قا انت قبركا كل نقر أبقنيو قنوع زغانا نقر انت قبركا مسمعك حيقونا مجمران تاينو مالتيو سني بكا تسمع هذا حريكا سني بكا مسمع أغلي يقولن وخلا يقولن تايلايو انت قبركا عايزين واترسول أبزي ومجر قدمي من بابنا كل جزء قداسين توصل له مزحت جزء هجي بتقرني عينا كريو دليل لا غير عين سمع دليل عقدنا ما يسمعون ناتاتكم زريا زلوا عندي سمع زلوا أيضا بوسانيو إلو نجربهم يزو شعور ما بوتاتنا تقداسي تدرسوا وخلوهم من فسكو بس تايلو موسيقوا من لا مالتيو حجي دما وقت يا راملاقنا نزل نجار زخن قبر بصلاة قدسان زبقعنا قبرنا سمعنا كحقين ترف نتوانجل سمعنا كحقين ترف تايلا عبد قبر ما تعمل الوقت سحتاي قبرنا بصلاة قدسان درفنا ندابلنا كل جزء نزار ونا ترالو على درجي عفو مفواس مسينا كنزار قلنا كمتي زيابير زفقدوا أجابا من تزيقل كا تاي فور مالتيو كتفوز عيدنا أقول لك إلى عندما التاريخ يستحيل الناس له نتبحر من نواسي مصبينير إدي أتبحر من صوم سنايديو أيقون المجمرة سبورة غيرنا أتبحر من صوم محرد زيابير كم زلوا أتما يصورت لك حمزي أو عدنا لي أو كان موتا ما يصورت على نامسه إذا ما يصورت أو عدنا له يفوز بتجاوب من تغييرك يفوز ولا بقول نجار ما يغاونا ما تشرشاو كيف فوز تغييرها أنت عايز زغنا مالتي فقاري زي أبير سلزي كونا مالتي كيف فوز تغييرها ننتاي نعاق زرب بحسر زغنا نعاق نسناي كسر زغنا دوي زلت أجاز بقول بوتاتنا الحمام سنعاق سنتاي مالتي نعاق أجاز نبرختك زوها بكانو لك حمزنا هارا قدس باولوس قصر نيرو نفس قصر نيرو نجزيابير أملاك أبتو ملوك 15 مالك كلت سلسلة جزية نجزيابير أملاك إنتاي قبركو نازي قراج نازي حمام بزو قصري عن نفسي يزول لغل بيسال ليسني إنتاي قبركو إلو عورا قدس باولوس نهب جزيابير أمل كوت كيلو جزيابير أملاك دنا إنتاي من بيسال ليلو دخا تساقاي تبرخة ليسني عبدخا يموزقل زقلت يقول ده أبلني إيلو صحيح لنا البوارع مش مالتي يقول ده أبلني نمتايو إتسأجانا تحمام زنبرة تقصد مسؤول زنبرة نايم تايو مالتي
ንምንታይ ንዑ ጸጋ ንኸይዕበ ብዙሕ ተኣምራት ትምህርትን ተኣምራት ንገብር ስለ ዝነበረ ቅዱስ ሰብ እዚ ንኸይዕበ ኣነ ከምዚ እየ ዝገብር ኢሉ መታን ከይዕበ መእሰሪ መትሓዚ እግዚኣብሔር ኣምላክ ደዌ ዘለጸጋ ንሐዋርያ ቅዱስ ጳውሎስ ይብዎ ማለት ትሪእዎ ዘለኹም ሕጂ ንሕና ገሌና እንታይ ይመስለና ማለት እዩ ነቲ ሕማም ኩሉ ግዜ ናይ ኮነን ናይ መርገም ዝመስለና ሰባት ኣሎ ግን ከምኡ ኣይኮነን እንታይ ናይ ጸጋኻ ንዓኻ ንዝኽእል ሕጂ ገለገለ ዋላ ብዓይንና እንሪኦ ነገር ኣሎ ቤተ ክርስቲያን ሪኦሞ ዘይፈልጡ ሓዎም ወዶም ጓሎም ምስ ሓሞቶም ኣብ ቤተ ክርስቲያን ንኸፈውሱ ዝመፁ ብዙሓት ሰባት ንርኢ ኢና ምዘ ከምኡ ዶ ይኮነን ብኡ ኣምሲሎም በቲ ዝሓመመ ወዶም ሓዎም ድዩ ንቤተ ክርስቲያን ይበፅሕዋ ኣለዉ ዶ ይበፅሕዋ ኣለዉ እቲ ናይ መጨረሻ እኮ ንዓና እግዚኣብሔር ኣምላክ ኣብዚ ምድሪ ዝህበና ምፍዋስን ዘይምፍዋስን ምሕካምን ዘይምሕካምን ኣይኮነን እቲ ናይ መጨረሻ እሱ ኣይኮነን እቲ ናይ መጨረሻ ንዓና ዝህበና እንታይ መንግስቲ ሰማያት ዘለዓለማዊ መንግስቲ ንዑ ጥራሕ እግዚኣብሔር ኣምላክ ድማ ንዓና ንስህሰልና ኢና ንሓስበና ኣብዚ ቁስሪ ቆሲልና እንተ መንግስቲ ሰማያት እንረኽባ እንተኮይንና እግዚኣብሔር ኣምላክ ነዚ ናይ ቁስሊ እዚ ነዚ ግዝያዊ ቁስሊ እዚ ኣይግድሶኒ ማለት እዩ ብኸምኡ ድማ ደዌ ዘለጸጋ ዝበሃል ማለት እዩ ስለዚ እዚ ሰብ እዚ እዞም ሰባት እዚኦም ኣብ ማይ ጨሎት ከይዶም እንታይ ዝብል እምነት ነይርዎም ምስተናወፀ ቀዳማይ ዝኣተወ እንታይ ይኸውን ማለት እዩ ክፍወስ እዩ እዚ ኣላቶም ማለት እዩ እዚ ልሙስ ዝነበረ 38 ዓመት ዝኣክል ብዘይ ምቁራፅ ኣብዛ ቦታ እዚኣ 38 ዓመት ብዙሕ ድያ እዩ ብዙሕ ብጣዕሚ ብዙሕ ብጣዕሚ ብዙሕ እዚ ሰብ እዚ ተሳቂዩ ብሓቂ ነቲ ውፁዕ እግዚኣብሔር ኣምላክ እንታይ ኮነ ማለት እዩ ይመፆ እዩ እግዚኣብሔር ኣምላክ ግን እቲ ዘገርም ነገር ኣብቲ ታሪክ ከም ንሪኦ 38 ዓመት ዝሓመመ ሓደ ሰብኣይ ከዓ ኣብኡ ነበረ ብል ኢየሱስ ድማ ንዑ ደቂሱ ምስርኣዮ ነዊሕ እዋን ሕማሙ ፈሊጡ ክትሓውር ትደሊ ዲኻ በሎ ኣይገርመኩም እግዚአብሔር አምላክ ተሐውቀ አቋይ እግዚአብሔር አምላክ ሲኒ አንሕና ተሐውቀ በዝደሊ ርዳና ይርዳና ለብሲ ዘሎ ጥዑይ ከሆን ክንቃሳቀስ ደሊ ዲ አይደለና ምልክት ኩታአቱ እዚ አትዶ አያቱን አምልክት ኩታ ዝነገር እዚ አያቱን ካብተን ሕና ሃማን ስለ አእምሮና ዘሎስ እግዚአብሔር አምላክ አብሊጹ ውሽጡ ውሻጡን ዝፈልጥ ግን ዝሰብዝ ማለት እዩ እንዳፈለጠ ግና እግዚአብሔር አምላክ ሁሉ ጊዜ ክንዝንጋዓ ዘይብልና ነሰብዝ እንታይሎ ማለት እዩ ፈቃዱ ሓቲቶ ክትሐውሎ ትደሊ ኢኻ እንታይሎ እስኮላና ክትሐውሎ ትደሊ ኢኻ እስከንበት ክትሐውሎ ትደሊ ኢኻ ሁሉ ጊዜ ድማ እግዚአብሔር አምላክ ንዓና ዝሓተና ሕቶ ዝያበ ካብቲ ጽሑፍ ንመሃሮ ካል ኣይኮነን ክትሐውሎ ትበይናታ መልሲ እንታይ ጸሎት ገብሮ እንታይ ምስ እግዚአብሔር አምላክና እቲ ዘድልየና ናና ናይ ውሽጢ ልበና ናይና እቲ ዘድልየና ምስ እግዚአብሔር አምላክ ጊዜ ይፈትሐና ካብ ንርእስና እግዚአብሔር አምላክ አለ ናብ እግዚአብሔር አምላክ ክብር ምስጋና ንዑ ይኹን እግዚአብሔር አምላክና ስለዚ ነዚ ንምንታይ ይቆም በለ እንታይልና እቲ ዙሪኦ ዘሎ ሰብ ልኹም ስለ ዝኾነ እቲ ዙሪኦ ዘሎ ንመን ወይታ መድሓና ኢየሱስ ክርስቶስ ከሎ ወይታ መድሓና ኢየሱስ ክርስቶስ በቲ እዋን እቲ በቲ ሰዓት እዚ ወዲ ክንደይ ዓመት እዩ ነይሩ ወዲ ክንደይ ዓመት እዩ ነይሩ እቲ እዋን ወዲ ክንደይ ዓመት ተጠሚዑ ወይታ መድሓና ኢየሱስ ክርስቶስ በቃ ወዲ 30 ዓመት እዩ ነይሩ ኣብቲ እዋን እቲ ወይታ መድሓና ኢየሱስ ክርስቶስ በፅሒ መንእሰይ ነይሩ ስለዚ ክትሐውሎ ደሊኻ ክብሎ ከሎ ባዕሉ ወይታ ክሐውሎ ደልየ ግን ናብኡ ደብፅሓኒ የብለይ ትሕግዘኒ እንተኾንካ እዩ ዝብሎ ዘሎ ማለት ተሰኪሙ ወይታ መድሓና ኢየሱስ ክርስቶስ ክእትዎ ወይ ድማ እሱ ጥራሕ ውዴ የኮነ ምስኡ ንስዕቡ